ݙند۔ ہاں، پنج انگلیاں۔ ہاں۔ زندگی دا پتہ ہے کونا۔ اچھا۔ اچھا، نہ ابرالا نہیں تھیندا۔ ابرالا نہیں تھیندا؟ پریشانی ہے نا۔ اوکے۔ ٹھیک، ٹھیک۔ کہاݨی میں پڑھنی، او کہ فلاݨی شے 83، اکھے واقعی ٹھیک۔ اکھے نہیں کر، لوگوں نے میرا سُݨ۔ اچھا، ڳبھرو آئے۔ اچھا۔ اکھے میرے 3 سال کوئی نہیں۔ ہاں۔ اے کہاݨی دا انعام ہے تیرا۔ جیڑھی چیر تے ہتھ رکھے۔ اکھے بس تیں ݙتی تے۔ اچھا، توں ٻجھ ڳیا ہے۔ کہاݨی بݨ ݙتی۔ اچھا۔ سائیں تے ٻجھا۔ ہاں، دھنی۔ سائیں تے ٻجھا کہ ساکوں ٹھوکی ٻیٹھے۔ تے ٻجھا۔ اچھا۔ چاچا خان ہݨ ڳیا ودے۔ ٹھیک ٹھاک۔ ہاں نا۔ چلو اللہ ثواب کر ݙیسی تیݙے کیا لے۔ اللہ۔ دید ٹھیک ہووے نا۔ اچھا۔ زور ٹھیک ہے۔ ہݨ دید کم نہیں کرے تیݙی۔ دید کم۔ بالکل۔ اچھا۔ ہݨ ہے تاں موسم تاں صاف ہے، لیکن تیکوں دھدڑ ݙسدے۔ میݙا منہ صاف ݙسدے؟ نزدیک ٻیٹھا۔ تیرے منہ تے دھدڑ۔ اچھا، اتنا نزدیک نہیں۔ ہاں۔ کوئی بیمار۔ اڳلے ݙینہہ ٹھیک ہے۔ ہاں۔ ہاں۔ کتھوں اکھیں ݙکھیندا ہوندے؟ اکھیں نہیں ݙکھاوݨی، ٹیکہ۔ اچھا، ٹیکہ لواوݨا۔ ڳچی ہی نہیں۔ اے سٹور۔ حسان کول۔ حسان۔ کݙے؟ آندا پیا، آندا۔ آ ڳیا۔ تے حسان کوئی نہیں سر گھنے۔ ٻہوں کیتے نے نا تساں کم دا۔ او نا کم تے وجہ جبھے پیا ہوں۔ خجیاں چڑھے، خجیاں تے آ چڑھدے آ نا بھلا۔ ٹرک والے اے وی۔ یعنی کمانداں تے بھریندے نا۔ کمانداں تے بھریندے نا۔ بھائی مزدوری ٻہوں کیتی۔ ہاں۔ ایویں یار۔ ہݨ ݙسا۔ لمبے دی حالی۔ اچھا۔ کݨک جمی کالی۔ ہوٹے ہوٹے ݙانت۔ لمبے دی۔ ٻجھ۔ دید ہے، دید۔ ہوٹے ݙانت کیتے۔ ݙانت۔ لمبا حالی۔ ہاں۔ کݨک جمی کالی۔ کھڑو فرحان ٻجھے تے ہے۔ فرحان یار نویں کہاݨی ہے۔ ہائے فرحان۔ کہاݨی بھائی گھتی ٻیٹھا ہے، میں تاں نہیں ایہو تھی۔ حل نہیں تھئی۔ بھلا، لمبا حالی کوئی نہیں رہتا ݙسا۔ کݨک کالی تے۔ لمبا جی حالی۔ کݨک جمی کالی۔ ہوٹے ہوٹے ݙانت۔ لمبا جی۔ اے تاں میں ݙیکھ۔ لمبا جی ہالی۔ ہاں؟ کمال۔ کمال لمبے۔ ہاں، لمبے نہیں۔ ہاں، کتنا لمبے۔ کالے تاں نہیں نا کمال؟ کالے۔ کالے ہوݨے، کیوں نہیں؟ لمبے لمبے ہالی۔ ہاں۔ ٻانہہ جیݙے۔ موٹے موٹے ݙاند۔ کݨک ڄمی کالی ایویں۔ کݨک ڄمی کالی۔ اے ہے کوئی درخت مثال کہ لمبے لمبے نا، تے کݨک کالی تے رنگ دا کالا ہووے، یعنی کہ۔ رنگ کالا ہووے؟ نہ، میں کیا؟ نہ، بھائی، کالی کہاݨی بݨاؤ کیوں نہیں ہے؟ میں کو کیا تھا؟ آہدا پیا میں کو۔ ہاں، ہاں۔ پراݨی کہاݨی۔ او جیڑھے گھتی کیا؟ میں نہیں پیا۔ میں پورے ترائے ݙینہہ تیں میں کول پوچھ۔ او میں ساݙا، پھر ترائے ساک ودے نہیں، ہک ساک تھا۔ اے اولاد دے بارے تاں نہیں؟ لمبے لمبے ہالی۔ نہیں، ݙاند کنجے لمبے کشن؟ کݨک ڄمی کالی۔ لمبے لمبے ہالی۔ لمبا ہالی۔ موٹے موٹے ݙاند۔ لمبا جی ہالی۔ اے تاں میں ݙسی ٻیٹھا۔ یار، سمجھ نہیں آندی۔ اچھا، ہیری ہے۔ کس؟ بندوق؟ بریف ہی کرنا بھائی، اڄ سر تھوڑا قصے دا۔ اے اینڈ تے کریساں نا۔ اچھا۔ کس بندوق ݙسی؟ بندوق۔ او کیویں تھی سڳدی؟ او کالی تے نہیں، او تاں رتی تھی سڳدی۔ روند نہیں۔ روند تاں رتا تھی سڳدا۔ اللہ کرے رتا تو چٹے۔ موٹے ݙاند۔ ہاں، ݙاند رتے، مطلب گھمٹ تو ہے۔ لڳدے تاں جی ہاں دوستو، اڄ اساں ٻیٹھے ہیں فرحان دی چونک تے، ساݙے نال ٻیٹھے ہیں محمد نواز، کہاݨیاں ساکوں ݙسیندا ٻیٹھا پراݨے زمانے دیاں۔ ساکوں حل نہیں تھیندا پیا، لیکن او آپ وت جواب ساکوں ݙسیندا ہے۔ ہک بندوق آئی۔ ہک بندوق آلی آئی تے باقی فرحان نے ٻجھی ہے، او کیڑھی آئی؟ اے ݙانداں، ݙاند۔ ہک ݙانداں، ݙاند دے بارے۔ ہتھ آئی۔ ہتھ آئی نا؟ ٻیا ہتھ آئی۔ ہتھ آئی۔ پنجوں خالاں پڳ۔ پنجوں خالاں پڳ ٻدھی پئی ہے، پنج انگلیاں نا، پنج۔ پنج انگلیاں۔ او جیپ تے چڑھے۔ ہاں، ہتھ، ہاں۔ اڳلے تے پئی۔